أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمضارع وهو أيضا على ثلاثة أنواع. فالنوع الأول ما يكون مدغمه في تقدير الفتحة، نحو يعض، يعضان، يعضون، إلى نعض. وكذا يتصام دەيدۇ. مۇزارى ۋە مۇزارى ھەم ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دەيدۇ. يەنى بىز ئەمدى تۆتىنچى بابنىڭكى ئۈچىنچى پەسلىگە كەلگەنتۇق. ئۈچىنچى پەسىلنىڭكى ئۆزىدە پېئىل مازىنىڭكى ئۆزىنى سەھىھ بولغان بولسا، بۇ ھېلىقى، مانا، ئۈچىنچى پەسىلدە مۇزائەپ پېئىل بولغان بولسا، شۇ مۇزائەپ پېئىلنىڭكى ئۆزىنىڭكى مازىسىنى قانداق تۈرلەيمىز؟ تۈرلىگەن ۋاقىت ئۆزىدە مانا 14، 14، 28 چىقىدۇ. مانا مازى، مۇزارى، مەلۇم، مەجھۇل. بۇنى قانداق تۈرلەيمىز؟ بۇ قانچە قىسىم بولىدۇ؟ ئۈچ قىسىم بولىدۇ دېگەن. شۇنىڭدەك، ما يەردە مۇزارىمۇ ھەم قانچە قىسىم بولىدىكەن؟ ئۈچ. ئۈچ قىسىمچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچ قىسىم بولغاندىن كېيىن، ئۇنىڭكى بىرىنچى قىسمى، ئاندا بىر پېئىل مۇزارىكى بولىدۇ، ئۇنىڭكى مۇدغەمى، يەنى كىرگۈزۈلگەن، يەنى بىر-بىرسى كىرگۈزۈلگەن ھېلىقى ھەرپ پەتھىنىڭكى تەقدىرىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. پەتھىنىڭكى تەقدىرى نېمە قىلىدۇ؟ بولىدۇ. مەسىلەن، نېمىدەك؟ يەئەددۇ، يەئەددانى، يەئەددۇنە. نەئەددۇغىچىلىك دەيدۇ ئەمدى. مانا، يەئەددۇ يا يەئۇددۇ دېسەك، مەسىلەن، ئەددە، يەئۇددۇ. مەسىلەن، يەئەددۇ، يەئەددۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، بۇ يەئەددۇ، يەئەددانى، يەئەددۇنە، تەئەددۇ، تەئەددانى، يەئەددۇدنە، يەئەددۇدنە. بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەش ئوقۇساقمۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پەتھىنىڭكى تەقدىرىدە دەيمىز. مەسىلەن، ھەمىدە يەھمەدۇ، ئەددە يەئەددۇ دەپ، ئەدىدە يەئدەدۇ بولىدۇ يا ئەمدى. يەئدەدۇ بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە پەتھى نېمە دەيمىز ئۇنى؟ تەقدىردە كۆڭلىمىزدە بار دەيمىز. شۇنىڭدەك يەتەساممۇ. تاپائەلە يەتەپائەلۇ. مانا تاپائەلە يەتەپائەلۇ. مانا يەتەپائەلۇ دېگەن ۋاقىت ئۆزىدە يەتەسامەمۇ. مانا يەتەساممۇ دېگەندىن كېيىن يەتەساممۇدا، ئەيننىڭ بارابىرىدە، ئەيننىڭ بارابىرىدە زات نېمە؟ ئۇ ساكىن. ئانى ئىچىگە كىرگۈزۈۋاتتۇق. بۇنى يەتەساممۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تاشلىق قىلىپ ئوقۇساقمۇ، ئۇ نېمىنىڭ ئورنىدا؟ يەتەسامەمۇنىڭكى ئورنىدا بولىدۇ. مەسىلەن، يەئەددۇ دېسەك، ئۇ نېمە ئۇ؟ يەئدەدۇ. مانا، يەپئەلۇ. يەئەددۇ دېسەك، يەنە ئىدغام قىلىپ بىرسى مۇدغەم بولغان، مانا، دات، ئىككى زات بار، بىر-بىرسى كىرگۈزۈۋاتتۇق. ئەمما بۇ ساكىن. ئەمما بىز كۆڭلىمىزدە شۇ بىرىنچىسى زا، يەنى ئەيننىڭ بارابىرىدىكى يەئدەدۇ، ئۇ نېمىنىڭ ئورنىدا بولىدۇ؟ ئۇ زىبەرنىڭكى تەقدىر. ئەمدى بىز ئانداق تاشلىق ئوقۇساقمۇ، كۆڭلىمىزدە بۇ زىبەر ئوقۇلدى. چۈنكى بۇنىڭكى قېلىپى نېمە؟ قېلىپى يەپئەلۇ ۋەزنىگە بىنائەن كېلىدۇ، يەئدەدۇ بولىدۇ دەيمىز. يەئدەدۇ، يەئدەدانى، يەئدەدۇنە دەپ مۇشۇنداقچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككىنچىسى، ئاندا بىر پېئىل مۇزارىكى بولىدۇ، شۇ پېئىل مۇزارىنىڭكى مۇدغەم. يەنى كىرىشتۈرگەن نەرسە زەممىنىڭكى تەقدىرى بولىدۇ. يەنى پەشنىڭ تەقدىرىدە. ئەمما ئاغزىمىزدا زەم چىقمايدۇ. ئەمما كۆڭلىمىزدە بۇ ئەسلىدە نېمە ئىدى؟ پەشتى دەيمىز. مەسىلەن، نېمىدەك؟ يەرۇددۇ. يەرۇددۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەپئۇلۇ ۋەزنىگە بىنائەن كەلگەن بولغاندىكىن، ئىدغامنى يېشىۋاتساق، ئۇنى ئاجراشتۇرساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ يەردۇدۇ ئەنە. ئەمما لەپزىدە ئوقۇشتا پەش چىقامدا؟ چىقمايدۇ. بۇنى كۆڭلىمىزدە يەپئۇلۇ ۋەزنىگە چۈشكەندىكىن، قېلىپقا چۈشكەندىكىن ئەندىزىگە يەردۇدۇ بولىدۇ. بۇ زەممىنىڭ تەقدىرىدە بۇ يەپئۇلۇ بابىدا بۇ دەيمىز. بۇنىڭكى ئاخىرىغا بۇنىمۇ ئانىمۇ 24 مەلۇم مەجھۇل قىلىپ، مانىمۇ 24تە چىقىرىمىز. بۇ. مانا يەرۇددۇنەغىچىلىك، نەرۇددۇغىچىلىك. شۇنىڭغا ئوخشاشتۇر. نېمە؟ يەھۇببۇ. يەھۇببۇ دېسەك، ئۇ چاغدا نېمىتى؟ ھەببە يەھۇببۇ. ئەسلىسى نېمە؟ يەھبۇبۇ. مانا يەھبۇبۇ دېدۇق. مانا بۇ دېگەن يەپئۇلۇ ۋەزنىگە بىنائەن قىلغاندىن كېيىن، يەھۇببۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئىنىڭ بارابىرىدە كەلگەن ھېلىقى نېمە؟ مۇدغەم، ئاغزىمىزدا چىش نېمە قىلمىدى بۇ؟ پەش چىقمىدى. ئەمما كۆڭلىمىزدە، چۈنكى بۇ يەپئۇلۇ ۋەزنىگە چۈشكەندىن كېيىن يەھبۇبۇ تەقدىردە مۇشتاقچۇ دەيمىز. بۇنىڭدىن كېيىن 28 مەلۇم مەجھۇل قىلىپ، بۇنىچۇ ئاشتاقچۇ تۈرلەيمىز. شۇ يۇقىرىقىدەك. ئەمدى ئۈچىنچىسى، ئاندا بىر پېئىل مۇزارىكى بولىدۇ، ئۇنىڭكى مۇدغەمى زىرنىڭ تەقدىرىدە. پى تەقدىرى كەسرەتى. زىرنىڭ تەقدىرىدە بولىدۇ. ئەمما ئاغزىمىز زىر چىقمايدۇ، ئەمما كۆڭلىمىزدە زىر بۇ يەپئىلۇ ۋەزنىگە بىنائەن تەقدىر چۈشىدۇ دەيمىز. مەسىلەن، يەپىررۇ. يەپىررۇ دېسەك، مانا يەپئىلۇ ۋەزنىگە بىنائەن كەلگەن نېمە ئۇ؟ مۇزائەپ. مانا يەپىررۇ دېسەك، مۇدغەم بولغان ئىككى را زىرنىڭكى ئورنىدا بولىدۇ، زىرنىڭ تەقدىرىنىڭ. ئەسلى نېمە ئۇ؟ يەپرىرۇ. ئەنە يەپئىلۇ بولىدۇ. يەپىررۇنە ئوخشىغان نەپىررۇغىچىلىك. بۇ 24 چىقىدۇ، مەلۇم مەجھۇل، يۇقىرىقى مۇزارىغىنى تۈرلىگەنگە ئوخشاش، بۇ ئوخشاش چىقىدۇ. شۇنىڭغا ئوخشاش يۇھىببۇ. بۇ يۇھىببۇ بار، نېمىنىڭكى ئورنىدا دەيمىز؟ ئاغزىمىزدا يۇھىببۇ دەپ چىقسىمۇ، ئۇ ئەيننىڭ بارابىرىدە كەلگەن مۇدغەمنى يېشىۋاتقاندىن كېيىن، بۇ يەپئىلۇ ۋەزنىگە، يۇپئىلۇ ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. يۇپئىلۇ ۋەزنىگە بىنائەن كەلگەندىن كېيىن، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ يۇھبىبۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر يۇھىببۇ ئەنە. يۇھبى. مانا يۇھبىبۇ دەپ ئوقۇمايمىز. ئەمما بىز ئوقۇغان نېمە دەيمىز؟ يۇھىببۇ. ئەمما يۇھىببۇ دەپ ئوقۇساقمۇ بۇنىڭ ئەسلى تەقدىرى يۇھبىبۇ دەيمىز. بۇ ئەھەببە، ئەپئەلە بابىدىن دەيدۇ. مانا يۇھاببۇ. مەسىلەن، پائەلە يۇپائىلۇ بابىدىن بولغاندىن كېيىن، بۇ يۇھاببۇ دېگەن مۇزارى زىرنىڭ تەقدىرىدە بولىدۇ. يۇھاببۇ زىر بارمۇ؟ يوق. ئەسلى نېمە بۇ؟ يۇھابىبۇ. يۇپائىلۇ بولغاندىن كېيىن يۇھابىبى بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يەھتەججۇ. يەھتەججۇ دېسەك، ئۇ چاغدا يەپتەئىلۇ. يەھتەجىجۇ، يەنى. ئىككى جىم مۇدغەم بولدى. بۇنى زىرنىڭكى تەقدىرىدە دەيمىز. ئاغزىمىز ھازىر يەھتەججۇ دەپ ئۇ ئىدغام قىلىپ ئۇنداق ئوقۇساقمۇ، بۇ زىرنىڭ ئورنىدا. چۈنكى يەپئىلۇ دېگەن ئەندىزىگە قېلىپقا نېمە قىلىدۇ، چۈشۈرىمىز ئۇنى. يەھتەجىجۇ، يەنى. بۇ جى. ۋە يەستەھىببۇ. يەستەھىببۇدا، بۇنىڭدىمۇ شۇ. بۇنىمۇ زىرنىڭ ئورنىدىچۇ دەيمىز. نېمە دەپ؟ يەستەھبىبۇ. شۇنداقمۇ؟ يەستەھبىبۇ دەيمىز. ۋە يەكشەئىررۇ. يەكشەئىررۇ كەلسەك، بۇ يەكشەئىررۇ نېمىنىڭ مانا، يەھمەررۇ. ۋە يەھمەررۇنىڭكى، يەھمەررۇ ۋە يەھماررۇ ۋە يەكشەئۇررۇنىڭكى ئوخشىشى. شۇ يەستەھىببۇنىڭكى ھۆكمىدىدۇر. ئەمدى بۇ ھۆكمىدىدۇر، بۇنىڭ ئوخشاش دېمەيدۇ دېسە، چۈنكى بۇ يەردىكى يەھمەررۇ دېگەن يەپئەللۇ ۋەزنىگە بىنائەن. بۇ ئەسلى ۋازى قويغان ۋاقتى يەپئەللۇ كەلدى. بۇنىڭكى ئەسلىسى يەپئەلىلۇ دېگىنى يوق ھېچقانداق يەردە. ئەمما بىز ئاشۇنىڭ ھۆكمىدە دەپ، ئەينى شۇنىڭكى بابىدا ئەمەس. بۇ سۇلاسى مەزىدچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ سۇلاسى مەزىد. بولسىمۇ، بۇ ئۇنداقچۇ دېمەيمىز. شۇڭا بۇنى يەھمەرىرۇ، يەھماررۇنىچۇ، يەھمارىرۇ، يەكشەئىررۇنىچۇ، يەكشەرىرۇ. بۇنىڭ تەقدىرى ھەممىسىنىڭكىدە مۇدغەم بولغان ئىككى ھەرپ كىرىپ كەتكەن نەرسە زىرنىڭ ئورنىدىچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يۇقىرىقى مۇزائەپ، مۇزارىنىڭ مەلۇمى يۇقىرىدا ئاشتاق بولدى. ئەمما مەجھۇلىچۇ دەيدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ھەر قانداق مەلۇم بولغاندىن كېيىن ئۇنى مەجھۇل ئوقۇشقا بولىدۇ. ئەمدى مۇزارى، مۇزائەپنىڭكى مەجھۇلى بولىدۇ. بۇ مەجھۇلنىڭكى مۇدغەمى. مۇدغەم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەدغەمە يۇدغىمۇ ئىدغام. بىر-بىرسى كىرىشتۈرگەن دېگەن گەپ. مۇدغەم كىرىشتۈرۈلگەن. يەنى شۇ مۇزائەپ بولغان، شۇ مەجھۇل بولغان مۇزارىنىڭكى ئىككىسى بىر-بىرى كىرىشتۈرۈپ كەتكەن ھېلىقى ھەرپ نېمىنىڭ ئورنىدا بولىدۇ؟ پەتھىنىڭكى تەقدىرىدە بولىدۇ، يوق ئىلاج. بۇنىڭ ھېچقانداق ئامالسىز، نېمىنىڭ ئورنىدا، زىبەرنىڭ ئورنىدا دېمىسەكچۇ بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، مۇزارىنى مەجھۇلغا ئايلاندۇرساق، مانا مۇزارىنى بىلدۈرىدىغان تۆت دانە ھەرپ بار، بۇنى پەش ئوقۇيمىز. مازىنىڭ بېشىغا ئەكەلگەن پەش. يۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز. مەسىلەن، يۇزرەبۇ، يۇنسەرۇ، شۇنداقمۇ ئەمدى يۇدئەمۇ، يۇكتەبۇ دېگەندەك، يۇقرەئۇ دېگەندەك، يەنى يۇقرەئۇ دېگەن ھەممىنىڭكى ئاخىرقى ھەرپىنى زىبەر ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاخىرقى ھەرپ بىر-بىرسىگە مۇدغەم بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئالدىدىكى ھەرپنى بىز نېمىنىڭكى تەقدىرى دەيدىكەنمىز ئۇنى؟ مەسىلەن، يۇپەررۇ. مەسىلەن، يۇپەررۇ، ياكى يۇئەددۇ ياكى يۇھاببۇ دەپ ئاشتاق دېسەكمۇ، بۇنىڭكى ئاخىرىنىڭكى، ئۇ بىز ساكىن ئوقۇساقمۇ، ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئالدىدىكى ھەرپنى ھەممىنى نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ئۇنى نېمىنىڭ تەقدىرى؟ زىبەرنىڭ تەقدىرى دەيمىز. مەسىلەن، نېمىدەك؟ نېمە ئوخشاش؟ يۇپەررۇ. ئەسلىسى نېمە؟ يۇپرەرۇ ئەنە. يۇپرەرۇ. مەجھۇلنى ئەڭ ئاخىرقى ھەرپ قاۋۇ، ئەڭ ئاخىرقى را. ئۇنىڭ ئالدىدىكى بىرىنچى را. ئۇنى زىبەر ئوقۇيمىز، يەنى يۇپرەرۇ. يۇپئەلۇ دېگەندەك. مانا يۇپەررۇ، يۇپەررانى، يۇپەررۇنە، نۇپەررۇغىچە. شۇنىڭغا ئوخشاشتۇر، يۇرەددۇ ئەنە. يۇردەدۇ. يۇئەددۇ، يۇھەببۇ، مانا ھەببەدىن. بۇ سۇلاسى نېمە ئۇ؟ مۇجەررەد. ھەبۇبە، يەنى پەئۇلە بابىدىن چىققان يۇھەببۇ. بۇ يۇھبەبۇ دەيمىز. بۇنداق بولىدۇ. ۋە يۇھەببۇ دەيمىز، ھەببە ۋە ئەھەببەدىن. ما يۇھەببۇ دېگەن ما مۇزارى، بۇ ھەم ئەينى زاماندا سۇلاسى مەزىد بولغان مۇزارىنىڭ مەجھۇل دېگىلى بولىدۇ. شۇنىڭدەك بۇنى نېمە، سۇلاسى مەزىدنىڭ ئەپئەل ئەۋەزىگە چۈشكەن شۇ پېئىلنىڭكى مۇزارىنىڭ مەجھۇلى دېگەن ھەر ئىككىلىسىگە نېمىسى بار؟ ئېھتىمالى بار. بۇنى شۇ قەرىنىگە قاراپ ئوقۇيمىز ئاندىن كېيىن. ئاۋۇ، سۇلاسى مەزىد، سۇلاسى مۇجەررەد كەلگىنى پەئۇلە يەپئۇل كەلگەن لازىم. سۇلاسى مەزىد كەلگىنى نېمە بولىدۇ؟ مۇتەئەددى بولىدۇ. لازىم دېگەن پائىل كېلىپ توختايدۇ. مۇتەئەددى دېگەن پائىلدىن توختاپ مەپئۇلغىچە كېتىدۇ. ھەر ئىككىلىسىگە ئېھتىمال بار دېگەن شۇ. مانا يۇھاببۇ، ئەسلى نېمە؟ مەجھۇل بولغان يۇھابەبۇ. ۋە يۇھتەججۇ، ئەسلى نېمە؟ يۇھتەجەجۇ. ۋە يۇنسەببۇ، ئەسلى نېمە؟ يۇنسەبەبۇ. ۋە يۇتاساممۇ، ئەسلى نېمە؟ يۇتاساممەمۇ. ۋە يۇستەھەببۇ، ئەسلى نېمە؟ يۇستەھبەبۇ. ۋە مانا، ھەممىسىنىڭكى ئاخىرقى ھەرپنىڭ ئالدىنى زىبەرنى تەقدىر قىلدۇق، يەنى. شۇنداق، ئەمما ئۇنداق ئوقۇلمايدۇ. ئەمما مۇشۇنداقچۇ دەيمىز. ۋە يۇھمەررۇ ۋە يۇھماررۇ ۋە يۇقشەئەررۇنىڭكى ئوخشىشى يۇقىرىقى يۇستەھەببۇنىڭكى ھۆكمىدىدۇر. يۇستەھەببۇ قانداق دېگەن بولساق، بۇنى شۇنداقچۇ بېرىمىز. يەنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسىلەن، مەجھۇل بولغان چاغدا يۇھمەرەرۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇھمارەرۇ. يۇقشەئەررۇ. دېگەندە يۇقشەرەرۇ. يۇقشەئەررۇ دەيتتۇق، ياخشەئىررۇ دەيتتۇق، مەسىلەن، ئىررۇ دەيتتۇق، مەجھۇل مەلۇمدا. مەجھۇل مۇشتاقچۇ دەيمىز. مانا بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ مۇشۇ ئۈچىنچى باب بىلەن مۇزائەپ سۇلاسىنىڭكى مۇزارى ۋە مازىنى قانداق تۈرلەيمىز؟ شۇنداقمۇ ئەمدى؟ مازى ۋە نېمىنىڭكى، مازىنىڭكى مەلۇم ۋە مەجھۇللىرىنى قانداق تۈرلەيمىز؟ مانا بۇ نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. مانا ئەرەب تىلىدا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇزائەپلا كېلىپ قالسا، يا سۇلاسى، ئۈچ ھەرپ بولسۇن، يا تۆت ھەرپ بولسۇن، كەلسە بىز مۇشۇ قائىدىگە ئاساسەن نېمە قىلىمىز؟ تۈرلەيمىز. مانا مۇشۇنداق تۈرلەش ئارقىلىق بىزنىڭ ئېھتىياجىمىز زىكىر، مۇزەككەر كەلتۈرگەن مۇزەككەر يا مۇئەننەس يا تەسنىيە جەمئىي كەلتۈرگەن ئاشتاق مۇشۇ ئۆگەنگەن قائىدە بويىچە ئەرەب بىلەن سۆزلەشسەك، توغرا بىر شەكىلدە نېمە قىلغان بولىمىز؟ سۆزلەشكەنچۇ بولىمىز. ئەمدى مۇشۇ مەجھۇل كەلگەن ۋاقىت ئۆزىدە يەنە بىر ئىش بار. بۇنى بىلىپ قوي دەيدۇ. بىلمىسەڭ بولمايدۇ. ھەممە يەردە ئەسقاتىدۇ. قانداق دېسە، ۋە بىلگىل شۇنىكى جەزمەن، شەن، يوق پەرق. مانا، سېنىڭكى يۇھاببۇ دېگەن سۆزۈڭدە پائىل ئۈچۈن قۇرۇلغان ئىسىمنىڭ ئوتتۇرىسىدا ۋە مەپئۇل ئۈچۈن قۇرۇلغان ئىسىمنىڭ ئوتتۇرىسىدا يۇھاببۇدا مانا لەپزىدە ھېچقانداق پەرق يوق. ئاۋۇ يەردە دېدۇق. شۇنداقمۇ؟ ئۇنىڭ ھېچقانداق مەلۇم بىلەن مەجھۇلنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق يوق. چۈنكى ھاببە يۇھاببۇ دەيمىز. چۈنكى نېمە ئۇ؟ پائەلە يۇپائىلۇ. ئەمدى يۇپائىلۇ بولغاندىن كېيىن، يەنە مەلۇمدىما يۇھاببۇ دەيمىز، مەجھۇلدىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ يەنە يۇھاببۇ دەيمىز. بۇنىڭ نېمە يوق؟ ئۇنىڭدا لەۋزىي پەرقچۇ يوق. لېكىن تەقدىر ئوخشىمايدۇ. مەلۇم كەلگەن چاغدا ئۇنى تەقدىرى نېمە دەيمىز؟ مەلۇم. مەجھۇل ئەمەس بولغان چاغدا يۇھابىبۇ. مەجھۇل كەلگەن چاغدا ئۇنى يۇھابەبۇ. مۇنداقچۇ دەيمىز. ۋە ئاشكارا بولىدۇ بۇ ئوخشىماسلىق ئىدغامنى نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، يەشكەن ۋاقىت ئۆزىدە. ئەمما ئىدغامنى ئەگەر نېمە قىلماي، بىرىمىز كىرىشتۈرگەن ۋاقىتتا ھېچقانداق ئاشكارا بولمايدۇ. مەسىلەن، يۇھابىبۇ، يۇھابەبۇ مانا. بۇ ئاشكارا بولىدۇ دەيدۇ. جەزمەن دەيسەن، شۇ جايدا، شۇ جاي قاۋۇ، مانا، مەلۇم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەجھۇل ئەمەس، مەلۇم بولغان ۋاقتىدا يۇھابىبۇ دەيسەن. ۋە بۇ ئورۇندا نېمە دەيسەن؟ يۇھابەبۇ دەيسەن مەجھۇلنى. چۈنكى پېئىل مۇزارى مەجھۇل قىلماقچى بولساق، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلىمىز؟ زىبەر قىلىمىز، يەنى يۇھابەبۇ. بۇنى بولىدۇ دەيدۇ. ئەمر كەلگەن ۋاقىتتا ئەمدى پېئىل مازىنىڭكى، پېئىل مۇزارىنىڭكى مەلۇم ۋە مەجھۇل ھەممىسى تۈرلەش ھەممىسى تۈگەپتۇ. ئەمدى مۇزائەپنىڭكى ئەمر بولسا قانداق كېلىدۇ؟ بۇنى كەلدۇق ئەمدى. ئەمر دەيسەن نەۋئى ئەۋۋەلدە مۇزارىدىن. مانا نەۋئى ئەۋۋەل، يۇقىرىقى، بىرىنچى قىسىمدا، نەۋئى ئەۋۋەل نېمە ئىدى؟ كەسىرنى تەقدىر قىلىش دېدى. مەسىلەن، نېمە دەپ؟ يەئەددۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەئدىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مانا بۇ ھېلىقى، كەسىرنى، تەقدىر قىلغان ۋاقتى ئۆزىدە يەئەددۇ. مانا پەتھىنى تەقدىر قىلغان ۋاقتى بىرىنچى، نېمىسى شۇ. بىرىنچى پەتھىنى تەقدىر قىلغان يەئدەدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يەئدەدۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا، دەيسەن، نېمە دەيسەن؟ ئەددە. شۇنداقمۇ؟ ئۇنى يەنە زىبەر ئوقۇيمىز ئۇ چاغدا. ئەددا، ئەددا، ئەددۇ. شۇنداقمۇ؟ ئەددا، ئەددا، ئەددۇ، ئەددى. ئەددا، ئىئدادنە. بۇ نېمە بۇ؟ ئىئدادنە بولىدۇ، جەمئىي مۇئەننەس. مانا بۇنىڭكى لام بىلەن بولغان ئەمر نېمە دەيسە؟ لىيەددە، لىيەددا، لىيەددۇ، لىيەددى، لىيەددا، لىيەدۇدنە دەيسەن. ۋە شۇنىڭغا ئوخشاش تاساممەمۇ شۇنداق. تاساممە، مانا ما يەردە تاساممە دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مازى بىلەن ئەمرگە ئوخشاپ قالىدۇ. مازى بىلەن ئەمرنىڭ ئىككىسى لەپزى ئوخشاپ قالىدۇ. بۇنى قەرىنە قاراپ ئوقۇيمىز. تاساممە، بۇ نېمە دەيمىز ئەسلىسى؟ مانا ئاشۇنى بىرىنچى، يەنى زىبەر ئوقۇلغان ۋاقىتتا تاساممە دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ تاساممە، تاسامما، تاساممۇ، تاساممى، تاسامما، تاساممەمنە. شۇنداقمۇ؟ تاساممەمنىچۇ دەيمىز. بىلگىر، مانا ھازىر دەيدۇ. شۇدىكى جەزمەن ئوخشىماسلىق مازى ۋە ئەمىردە. سېنىڭكى ئەززا، ئەززا، ئەززۇ دېگەن سۆزۈڭدە. مەسىلەن، يۇقىرىدا ئەززە دەپ كەلسىمۇ، يەنە مازى دەيمىز. ئەمىردىچۇ، يەنە ئەززە دەيمىز. بۇ ئىككىسى ئوخشاپ قالدۇق ئەمدى دېسە، بۇ يەردە ئەمدى دەيدۇ ما ئادەم، مازى بىلەن مۇشۇ ئەززادا، مازى بىلەن ئەمىرنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق قانداق بولىدۇ دېسە، بۇ ئاشكارا بولىدۇ ئىدغامنى يەشكەن ۋاقتىمىزدا. شۇنداقمۇ؟ ئىدغامنى يەشكەن ۋاقتىمىزدا. مازىدىن دەيمىز ئەزەزە. نېمىدە؟ ئەمىردە نېمە دەيمىز ئۇنى؟ ئىئزەز دەيمىز. مەسىلەن، جەزمەن سەن دەيسەن شۇ ئورۇندا، مازىدا، يەنى مازى بولغان ئورۇن نېمە دەيسەن؟ ئەزىزا، ئەزىزۇ، مانا، ما ئورۇندا ئەزىزە. شۇنداقمۇ ئەمدى؟ ئەزىزا، ئەزىزۇ. ۋە بۇ ئورۇندا ئىئزەد. شۇنداقمۇ؟ ئىئزەدا، ئىئزەدۇ. شۇ دەيسەن، دەيدۇ ئەمدى. مازىدا ئەززە دېگەن ۋاقىتتا ئۇنىڭ تەقدىرى نېمە دەيمىز ئۇنى؟ ئەزىزە دەيمىز. پەئىلە ۋەزنىگە بىنائەن بولغاندىكىن، مانا بۇنىڭ تەقدىرىدە ئەنە ئوخشىمىدى ئەنە. ئەزىزا، ئەزىزۇ. بۇ ئورۇندا ئىئزەز دەيسەن. بۇ ئورۇندا دەيمىز ئۇنى ئىئزەد. ئىئزەد دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىئزەد دەپ، ئەسلىدە بۇنى يۇقىرى دەپ ئوقۇلۇپ كەتتى. بۇ ئەمىرلەرنىڭ ئۆزى بىر قانچە خىل ئوقۇشقا بولىدۇ. بىرسى، ھەمزە ۋەسلىنى ئەكىپ ئوقۇساڭ بولىدۇ. مەسىلەن، ئىئزەد، ئۇنى ئىدغامنى يېشىپلا، ئۇنى يەشمەي، ئۇنى چۈشۈرۈۋېتىپ، ئىئزەد دېگەن ۋاقىت ئۆزىدە زاتنىڭكى ئۆزىنى زاتنىكى ھەرىكىتىنى ئايىغى ئەكىرىپ، ئىككى زات بىر-بىرسىگە نېمە قىلىپ، ئۇنى مانا قوشۇپ، ئىچىگە كىرگۈزۈپ، نېمە، ئەددە دەپ، بۇنداق ئەمر قىلساق نېمە ئۇ؟ بولىدۇ. ئۇ چاغدا ئەمر دەپ، ئەززە دېگەن ۋاقىتتا بۇنىڭكى تەقدىرى نېمە بولىدىكەن؟ ئىلدە. مازىنىڭچۇ؟ ئەدىدە بولىدىكەن. مانا ئىلداد، ئىلدادا، ئىلدادۇ. ۋە سېنىڭكى سۆزۈڭدىكى تەساممە، تەسامما، تەساممۇ دېگەن سۆزى ئاشكارا بولمايدۇ. بۇ پەرق ئىدغامدا ئاشكارا بولمايدۇ. يەنى تەساممانى مازىدىمۇ تاساممە دەيمىز، ئەمىردىمۇ دەيمىز ئۇنى تاساممە دەيمىز. بۇنى بىر كۆرۈشتۈرگەن ۋاقتىمىزدا ئاشكارا بولمايدۇ. مەلۇم مازى بىلەن ئەمىر بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. لېكىن، بۇ ئاشكارا بولمايدۇ. لېكىن تاساممەدە نېمە بولىدۇ ئۇ؟ ئاشكارىچۇ بولىدۇ. قانداق دېسە، چۈنكى جەزمەن دەيسەن شۇ ئورۇندا. مانا، مازى بولغان تاساممەمە دەيسەن. شۇنداقمۇ ئەمدى ما ئورۇندا تاساممەم. ئەمدى مازى كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭ ئەسلىسى تاساممەم نېمىسى؟ تاساممەمە دەيمىز. ما ئەمر كەلگەن ۋاقتىمىزدا نېمە دەيمىز يەنە؟ تاساممەم دېگەندىكىن، تاسام ئەمر بولغانچە ئۇنىڭ ئاخىرى ساكىن قىلىمىز. ساكىن قىلغاندىكىن تاساممەمە بىلەن تاساممەم ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىدىمۇ؟ ئوخشىمىدى. مۇشۇ يەشكە ۋاقىت ئوخشايدۇ، بولمىسا ئوخشىمايدۇ. ۋە دەيسەن، ئىككىنچى نەۋئىدە شۇ ئەمردىن بولغان، مانا ئىككىنچى ئەمردە دەيسەن. ئەمر دەيسەن، نۆۋەنى مۇزارىدىن. ئەمدى ۋە تەقۇلۇ فىن نەۋئى سانى مىنھۇ. ۋە دەيسەن ئىككىنچى نەۋئىدە شۇ مۇزارىدىن. ئىككىنچى نەۋئىسى زەممىنى نېمە قىلدۇق؟ تەقدىرچۇ قىلدۇق. مۇزارىنىڭكى يۇقىرىدا دېدى ئۇ يەرۇددۇ. يەرۇددۇ دېگەن نېمە ئۇ؟ زەممە تەقدىر دەيمىز، يەنى شۇنداقمۇ؟ يەردۇدۇ دەپ. مانا مۇشۇنى دەيسەن، نېمە دەيسەن ئۇ؟ رۇددە. شۇنداقمۇ ئەمدى؟ رۇددە، رۇددا، رۇددۇ. رۇددى، رۇددا، ئۇردۇتنە دەيمىز. ۋە شۇنىڭغا ئوخشاش ھۇببە. ھۇببە دېگەن قانىدىن چىققان ئەمر بۇ، يەھۇببۇ. پەئۇلە يەپئۇلۇ بابىدىن چىققان. ھەببە يەھۇببۇدىن چىققان نېمە بۇ؟ ئەمر. شۇنداقمۇ ئەمدى ھۇببە دەيمىز. بۇنىڭ ھېچقانداق بىر ئوخشاپ قالغان نەرسىچۇ يوق. ئەمدى دەيسە ئۈچىنچى نەۋئىدە شۇ مۇزارىدىن. مانا بۇ ئۈچىنچى نەۋئىدە زىرنى تەقدىر قىلىش ھالىتى، يەپىررۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يەپىررۇ دېسەك، ئەسلى نېمە ئىدى؟ يەپرىرۇ. زىر تەقدىر بار دەيتتۇق. مۇزارىدە دەيسە، نېمە دەيسەن؟ پىررە. پىنى زىر ئوقۇيمىز. پىررە، پىررا، پىررۇ. پىررى، پىررا، ئىپرىرنە. لىيەپىررە، لىيەپىررا، لىيەپىررۇ. لىتەپىررى، لىتەپىررى، لىتەپىررا، لىيەپرىرنە. لىتەپىررى، لىتەپىررە، لىتەپىررى، لىتەپرىرنە. لىتەپىررى. يەنى، مۇخاتەب. لىتەپىررا، لىتەپرىرنە، لىئەپىررە، لىنەپىررە دەيمىز. شۇنىڭغا ئوخشاش، مانا ئەھەببە. مانا ئەھىب نېمە؟ ئەھەببە. بۇمۇ يۇقىرىقى نېمە قىلىدۇ؟ مانا ئۈچىنچى نەۋئىگە ئوخشايدۇ ئەمدى. مۇشۇنداقمۇ؟ پىررە. بۇ زىرنى تەقدىر قىلىمىز. ئەھىببە. شۇنداقمۇ ئەمدى ئەھىببە ئەمر بولدى، يەنى. ھەببە يۇھىببۇدىن چىققان ئەمر ئەھىببە بولىدۇ. نېمە؟ ئەھبىبە، ئەنە. شۇنداقمۇ ئەمدى؟ ئەھبىبە بولدى، يەنى، زىر ئوقۇلدى. ئەھىببە ۋە ھاببە. شۇنداقمۇ ئەمدى؟ ھابەنىڭ ئەسلى نېمە؟ ھابىب. شۇنداقمۇ؟ پائىل ۋەزنىگە چۈشكەندىكىن. ۋە ئىھتەججە، بۇمۇ ئەمر يەنى. بۇ يەردە ئەمدى ئەھەببە زادى نېمىشقا ئوخشىمايدۇ؟ ئەمدى ھاببە مازى بىلەن ئەمرى ئوخشاپ قالىدۇ. ئىھتەججىمۇ شۇنداق. ئەسلىدە مازىنىڭكى ئىھتەجەجە تەقدىر قىلساق، ئۇنىڭكى ئەمرىنى بىز تەقدىر قىلساق نېمە بولىدۇ؟ ئىھتەجىج. شۇنداقمۇ؟ ئىھتەجىج. مانا. ئىنساببە. مانا بۇمۇ ئىنساببە مازى بىلەن ئەمرچۇ ئوخشاپ قالدى لەپزىدە. لېكىن تەقدىر نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مازىدا نېمە ئۇنى ئىدغامنى يەتسەك؟ ئىنسابەبە. ئىنسابە دەپ ئەمر كەلگەن ۋاقىت نېمە؟ ئىنسابىب. شۇنداقمۇ؟ ئىنسابىب. ۋە ئىستەھەببە. ئىستەھەببە دەپ كەلگەن ۋاقتىدا ئەمر بىلەن مازى ئوخشاپ قالىدۇ. نېمە ئۇ؟ ئىستەھەببە مازى، ئىستەھبەبە. ئىستەپئەلە بولغاندىكىن، ئۇنىڭ ئەمرى قانداق كېلىدۇ؟ ئىستەھبىب. شۇنداقمۇ؟ ئىستەپئىل بولغاندىكىن. ۋە ئىھماررە ۋە ئەھمەر ۋە ئىقشەررە، بۇ ئىستەھەببەنىڭكى ھۆكمىدۇر. بۇمۇ ئوخشاش. ئاشۇنداق نېمە قىلىمىز؟ زېرىنچە تەقدىر قىلىمىز بۇ دەيدۇ. ئەمدى پەرق مازى ۋە ئەمردا ھاببە، پەرق مازى ۋە مۇزارى، مازى ۋە ئەمر ئوتتۇرىسىدىكى پەرق ھاببە، ئىھتەججە، ئىنسەببە، ئىھمەر، ئىھماررەنىڭكى، ئىھماررەلەردە بۇ پەرق ئاشكارا بولىدۇ، ئىدغامنى ياشىغان ۋاقىتتا. بىز ئىدغامنى ياشىپ نېمە قىلدۇق ئۇ يەردە؟ ئۇقتۇردۇق. ئايەت نېمە دېدۇق؟ ھاببە بىلەن مازى بىلەن ئەمرنىڭكى ئىدغامنى ياشىغان ۋاقىتتا ئوقۇدۇق. مازى ھاببە بولىدۇ، ئەمر نېمە بولىدۇ؟ ھابىب. شۇنداقمۇ ئەمدى؟ ھا، ئېھتەجىم شۇنداق. مازى ئېھتەجەجە، ئەمر بولغان ئېھتەجىج. بۇنداقچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن يۇقىرىقى، مانا يۇقىرىقى، مانا ئەمرنىڭكى ئىش بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە لاملىق ۋە لامسىز بولغان ئەمرنىڭكى بۇ يەردە ئىشى نېمە قىلدى؟ مانا مۇزائەپنى بۇ تۈگىدى. ئەمدى بۇ ئەمرنىڭكى مەجھۇلى. ئەمدى ئەمر لامسىز بولغان ئەمر ئالتە دانە سىغىر كەلدى، بۇنىڭ مەجھۇلى يوق. ئەمما لام بىلەن بولغان ئەمرنىڭكى مەلۇمى سەككىز دانە سىغا، مەجھۇلىچۇ 14 دانە سىغا بولىدۇ، مەجھۇلى 14 كېلىدۇ. ئەمما بۇنى مەجھۇلغا ئايلاندۇرغان ۋاقىت قانداق بولىدۇ دېسە، مانا بۇ ئەمرنىڭكى، لام بىلەن بولغان ئەمرنىڭكى مەجھۇلى بولىدۇ، ئۇنىڭ مۇدغەمى زىبەرنىڭكى پەتھىسى ئىلاجسىز. چۈنكى نېمىشقا؟ مەجھۇل دېگەندىن كېيىن مۇزارىنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدىكى ھەرپنى زىبەر قىلىمىز. بۇنى تۈگەي، مۇشۇنى قىلماي ئىلاجىڭىز يوق دەيدۇ. مەسىلەن، نېمە؟ لىتۇفەررە. ئەسلى نېمە؟ لىتۇفرەرە ئەنە. لىتۇفەررا، لىتۇفەررۇ. شۇنىڭغا ئوخشاش، لىتۇرەددە، لىتۇئەززە ۋە لىتۇھەببە، ھەببە ۋە ئەھەببەدىن. بۇ ئاۋىيەتى دېدۇق. ئەھەببە بىلەن، ھەببە بىلەن ئەھەببە ئىككىسىنىڭكى نېمىسى ئوخشايدۇ دەپ. بۇمۇ شۇ. ۋە لىتۇھاببە ۋە لىتۇھتەججە ۋە لىتۇنسەببە ۋە لىتۇساممە ۋە لىتۇستەھەببە دېگەندەك ھەممىسىنىڭكى ئاخىرقى ھەرپنىڭ ئالدى زىبەر ئۈچۈن تەقدىر قىلىمىز. بۇ زىبەرنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ تەقدىردە بولغان بولىدۇ. نائىلاج. مۇشۇنىڭ تۈگەيدۇ دەيدۇ. ئەمدى لىتۇھمەررە ۋە لىتۇھماررە ۋە لىتۇخشەئەررەنىڭ ئوخشىشىغا كەلسەك، بۇ لىتۇستەھەببەنىڭ ھۆكمىدىدەك بولىدۇ. بىز لىتۇستەھەببەنى قانداق قىلغان بولساق، ئۇ چاغدا بۇنى شۇنداق تەقدىر قىلىمىزكى، لىتۇستەھەببەنىڭكى تەقدىرى نېمە؟ لىتۇستەھبەب. شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى لىتۇھمەررەنىڭكى تەقدىرى نېمە؟ لىتۇھمەررەر. شۇنداقمۇ؟ رەر. ۋە لىتۇھمارەر. ھا، بولىدۇ. ۋە لىتۇخشەئەررەنىڭكى تەقدىرى نېمە؟ ۋە لىتۇخشەئەرەر. ھە، بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ دەرسىمىزدە مانا مازىنى قانداق مەلۇم بولسا ئۇنى مازى مۇزائەپ بولغان، پېئىل بولغان بولسا، مەيلى سۇلاسى مۇجەررەت بولسۇن يا مۇزائەپ ياكى رۇبائىي بولسۇن، مۇزائەپ، سۇلاسى مەزىد بولسۇن، ئۇنى قانداق قىلىمىز؟ مازى نېمىنى، مۇزارىنىڭكى ئۆزىنى، مەجھۇل مەلۇمنى قانداق سىغا تۇرۇپ، قانداق يېرى بار، ئۇنى تۈگىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەمرنى نېمە قىلدۇق؟ ئەمىردە قانداق سىغا تۈرلەيمىز؟ مانا مۇشۇ پۈتۈنلەي مۇزائەپ بولغان پېئىللارنىڭكى نېمىسىنى بىز ئۇنى نېمە قىلىپ بولدۇق؟ ھازىر ئوقۇپ بولدۇق. ئانداق بولغاندىن كېيىن، ئەرەب تىلىدا ھەر قانداق بىر مۇزائەپ بىر پېئىل كەلگەن بولسا، مانا مۇشۇنىڭغا ئوخشاش تۈرلەيمىز. شۇنداقمۇ؟ ئاشۇ ئەڭ مۇھىمى، شۇ مازىنىڭكى يا مۇزارىنىڭكى ئەينى نېمە؟ بۇنى ئوقۇشىمىز كېرەك. ئەرەبلەر ياكى يەپئەلۇ ۋەزنىگە چۈشۈرۈپ ئوقامدۇ بۇ مۇزائەپنى، ياكى يەپئىلۇغىمۇ، ياكى يەپئۇلۇغىمۇ؟ بۇ بەك مۇھىم. بۇنى بىلگەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن مۇشۇ ئىش بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەمرنى شۇنىڭغا قاراپ چىقىرىمىز. بۇ بەك مۇھىم. بۇنى بىلىشىمىز، نەدىن بىلىمىز؟ بۇنى بىلىشىمىز ئەرەبلەردىن ئاڭلاپ بىلىمىز. يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىنى ئوقۇپ، شۇنىڭدەك شۇ زاماندىكى ئەرەبلەرنىڭكى قۇرئانى كەرىم چۈشكەن، ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭ ئالدىدىكى ئەرەبلەرنىڭ شېئىرلىرىنى ئوقۇپ، يازغان كىتابى بولسا ئۇنىڭ ئەسەرلىرىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمىنى ئوقۇيمىز؟ ھە، ئۇنىڭدىن كېيىنكى كىتابلارنى ئوقۇش ئارقىلىق، ھە، ئەرەبلەر مۇشۇنداق ئوقۇيدىكەن دەپ، بۇ قائىدىنى ئۇشتاپ قىياس قىلغىلى بولمايدۇ بۇنى. شۇنىڭغا قاراپ، ھە، ما بابتا چۈشىدىكەن دەپچۇ ئوقۇيمىز. شۇنىڭ بىلەن مانا ھازىرقى مانا بۇ دەرسىمىز مۇشۇ يەرگە نېمە قىلدى؟ تۈگىدى. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.